السلام علیکم گائز، welcome back. امید کراں تساں سارے ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تساں میرا چینل ویہدے پئے وے عدنان کراچی ولاگز۔ اس ٹائم موجود ہیں پورٹ گرینڈ کراچی، کراچی دی ٻہوں مشہور جگہ ہے۔ اندر انٹر تھیندے پئے ہیں۔ ہیپی بھائی موجود ہیں۔ لے لئی ہیپی بھائی۔ چیک کرو۔ خیر ہے بھئی۔ خیر ہے۔ اسٹیج وغیرہ نا تاں تہاکوں پتہ ہے، رات کوں جیڑھے نا تے سنگر وغیرہ آندن، سنگنگ وغیرہ کردن۔ سامݨے اساں بھائی ہور نال ویڈیوز وغیرہ بݨائی ہے۔ اساں اکثر آنے ہیں، لیکن اے ویہدے کائنی، اساں جلدی جو نے واپسی وینے لڳے۔ تے سامݨے او سپیڈر۔ ہاں بھائی عدنان، کیا کر رہا ہے؟ بھائی جان، ڳالھ ایویں انجوائے کردے ودے پورٹ گرینڈ تے۔ اے گلاس جادو ہے پیا، چیک کرو۔ ہاں، خالی اندر کجھ وی کائنی۔ دھواں نکلدے ہیں۔ گائز، پچھوں دے ویو آن، اتے کجھ ویڈیوز وغیرہ شوٹ کیتی ہیں، ویڈیو وغیرہ بݨائی ہیں۔ تاں ہݨ آ ڳئے تاں چائے پینے ہیں۔ انہاں دی چائے کافی مشہور ہوندی ہے، خان چائے والے دے ناں توں نا۔ تاں اتھاں چائے پینے ہیں۔ ہیپی بھائی ہن، طارق بھائی ہن، چیک کرو۔ ہیپی بھائی، ݙے سوال۔ بس وی آئی پی حال ہے۔ تاں شام مغرب تھی ڳئی، مغرب توں بعد جیڑھا نا اتھاں جیڑھا نا چائے پیوݨ دا مزہ آپدا ہے، یقین کرو۔ سامݨے سمندر ہووے تے چائے ہووے، میں آہدا ہیپی بھائی مزہ اپݨے۔ بس کر۔ چائے پیوݨی تاں آ ونڄو، تہاکوں چائے پیوینے۔ انہاں دی فریش فریش گرما گرم چائے آ چکی ہے۔ ایسی بات ہے خان بھائی؟ بالکل بھائی۔ بالکل صحیح بات ہے نا۔ پیوݨی تاں آ ونڄو، تہاکوں وی پیوینے۔ باقی تساں نظارہ چیک کرو، کتنا پیارا ہے، کتنا وی آئی پی ماحول ہے۔ کراچی دی مشہور جگہ ہی ہوئے، میں تاں کراچی اگر آؤ تاں لازمی پورٹ گرینڈ آوے، میں کہتا دنیا بھل ویسو۔ ایویں ڳالھ ہے ہیپی بھائی۔ چلیں ہیپی بھائی نماز پڑھنے۔ لائٹنگ وغیرہ آن ہو چکی ہے، چیک کرو کتنا پیارا ماحول بݨ چکا ہے۔ نماز وغیرہ پڑھی آئی، نماز پڑھ تے جیڑھا نا ہݨ ویندے پئے ہیں واپسی اڳاں دی سائیڈ تے، پچھاں مسجد ہے، اتھاں نماز پڑھݨ ڳئے سے۔ ٻہوں ہی پیارے پیارے، ٻہوں ہی خوبصورت ویو ہن اتھے، یقین کرو مزہ آ ویندا ہے۔ ہر ایک چیز اتھاں اویلیبل ہے، ہر چیز تہاکوں ملسی۔ چھوٹے چھوٹے سین۔ گائز، آئس کریم کھاوݨی تاں آ ونڄو، تہاکوں وی آئس کریم کھوینے، ٻہوں ہی پیارے ٹیسٹ ہے ایندا۔ ہیپی بھائی جیڑھا نا کم نوں چھکی کھڑا ہے، کھاوݨ تے لڳا ودا ہے۔ گرمی اتنی کراچی ݙاڈھی۔ مزہ آ ڳیا۔ مینگو، مینگو جیڑھا ہے نا، ٹیسٹ ہے پیا ٻہوں کمال دا ہے۔ ہݨ اڳاں دی سائیڈ تے ویندے پئے ہیں۔ انہاں دا چل تے وزٹ کروینے۔ کیا ہے؟ سامݨے سنگر وغیرہ ہوندے نے، اتھاں لائیو جیڑھا نا شو تھیندے۔ اوندا وی تھوڑا جیہا تہاکوں وزٹ کرویسوں چل تے۔ وی بھائی جان یاد ہے۔ خیر ہوئی۔ خیر ہوئی۔ چیک کرو شہزادو۔ ہائے ہائے۔ کچھ ایسے رنگ سے سپنے دے گئی۔ ہائے ہائے۔ وہ ہزاروں رنگ کے، رہ جاؤں میں جیسے ہار کے۔ اور چومے وہ مجھے پیار سے، پیار ہے تو سہارا۔ کی بورڈ فرنٹ پر کھولیں۔ اللہ حافظ کردے پئے فورٹ گرینڈ نوں۔ ہݨ ویندے پئے واپسی۔ اتھوں تہاکوں پتہ انٹر تھیا سے، ہݨ اتھوں ٻاہر ویسے۔ سلسلہ یہ صدیوں کا، کوئی آج نہیں ٹکٹ استعمال کر رہی ہے، کہہ رہے۔ سامݨے کار آ ڳئی ہے، بھائی ٻہندا پیا ہے، میں ہی چل تے ٻہنا۔ ہݨ ویندے پئے ہیں اڳاں۔ چلے بھائی، ابھی بیٹھو۔ ہݨ ویندے پئے ہیں اڳاں دی طرف۔ کیا چلنے تارے بھائی؟ شاپ پر چلیں گے۔ ابھی شاپ پہ جانے۔ ہݨ ویندے پئے ہیں شاپ تے، شاپ تے چل کے تہاکوں ملدے ہیں۔ گائز، ڳالھ ایویں کہ رات کوں اساں شاپ تے کائنا آئے سے، گھر ڳئے سے لڳے، ٹائم بہت زیادہ تھی ڳیا، شاپ کوں وی بند کرݨا ہئی، تاں اساں ڈائریکٹ گھر ڳئے سے لڳے نا، تہاکوں ݙسایا کہ شاپ تے ویندے پئے، لیکن شاپ تے کائنا آئے سے۔ تاں ہݨ صبح صبح آ ڳئے شاپ تے، شاپ کوں اوپن کیتے، تاں اس ٹائم شاپ تے موجود ہیں۔ تاں اس ولاگ دی میں اتھائیں کریساں اینڈ، اس ولاگ کوں زیادہ وݙا کائنا کرساں۔ امید ہے کہ تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر ساݙا ولاگ اچھا لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، اگر فیس بک تے ویندے پئے وے، ساݙے پیج کوں فالو کرݨے۔ انشاءاللہ اساں نیکسٹ اچھے توں اچھے، اچھے توں اچھے ولاگ نال حاضر ہوسوں۔ باقی لو you ہو ڳئے، تہاݙی زندگی دی خیر ہووے۔